السلام علیکم، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعتاں ٹھیک ہیں؟ امید ہوسی کہ سارے ٹھیک ٹھاک ہوسن۔ ایں ٹائم سئیں میں ودا ہاں آپدے کزن مسات، اوندے بعد بھرا ظفر اقبال دے نال، ٹھیک ہے۔ اے پچھوں مسات صاحب ہیں، ٹھیک ہے، محمد سانول صاحب، ٹھیک ہے، رلے ہݨ اتھاں ودے ہیں، ماشاءاللہ۔ ہݨ ظفر صاحب ہوراں دی اتھاں سامݨے تساں ݙیہدے پئے ہو، کݨک نکلدی پئی ہے سامݨے۔ او جتھاں میری انگل ویندی پئی ہے نا سامݨے، اے اتھاں، اتھاں انہاں دی گندم وغیرہ، کݨک وغیرہ نکلدی پئی ہے، ٹھیک ہے۔ اتھاں چل تے ݙیہدے ہیں، صورت حال ݙکھینے تہاکوں، کݨک وغیرہ کیویں نکلدی پئی ہے، کیا اوندی سچویشن ہے، کیویں کڈھیندے پئن، داݨا کیویں صحیح ہے، موٹا ہے، پتلا ہے، سارے کوں تہاکوں صورت حال ݙسینے، ٹھیک ہے۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے جیڑھے میرے یوٹیوب تے نویں بندے ہیں، پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنن تے ولا شروع کرینے ویڈیو۔ جی سئیں، ماشاءاللہ، اے ہݨ تساں ݙیکھ سڳدے، ہک بندہ ہݨ گڈا، او جیڑھے سامݨے ٻدھے پئن، انہاں کوں چا تے سامݨے بندہ کھڑا ہے، ٹھیک ہے۔ او ہݨ جیویں اڳوں تھوڑی ختم تھیسی ول ایݙے ݙٹھے وے، او جیویں ہݨ چاڑھی ایں واسطے بݨائی کھڑے نی، اچی جئی جے سئیں سامݨے داݨے شاݨے صحیح ہے، گندم شندم نکلے پئی، ٹھیک ہے۔ اے ہݨ ٻیا بندہ ول ٻئی ہݨ کݨک وغیرہ چاوݨ ویندا پیا ہے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ السلام علیکم بھائیان، اے ذرا اے کر سڳدے اساں؟ مہربانی سئیں۔ کیونکہ ہݨ تلے ݙیکھو، تلے انہاں دے داݨے شاݨے نکلدے پئن ماشاءاللہ۔ چاچا بول اے گھدی کھڑا ہے، کم کوں چھکی کھڑا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙیکھو۔ بول، ݙٹھے تلے بھوں وغیرہ دی ڈھیری وغیرہ لڳی پئی، کیونکہ ہوا ایں سائیڈ تے ایں ویندی پئی ہے، ایں واسطے۔ ماشاءاللہ، داݨا بالکل صحیح ہے، موٹا ہے، بالکل صحیح ہے، لیول ہے۔ ظفر صاحب چا تے ݙیہدے ودن کہ سئیں داݨا کیویں ہے، صحیح ہے، بالکل صحیح آندا پیا ہے داݨا، کݨک شݨک صحیح نکلدی پئی ہے۔ جی سئیں، اے ہݨ سامݨے تساں ݙیہدے پئے ماشاءاللہ ٹریکٹر وغیرہ چلا کھڑے، فل ماحول بݨا کھڑے۔ جیڑھے ویلے گندم وچ پیندے کھڑے ہن، اوندے بعد پل اے کریندے کھڑے ہن۔ باشو، تساں ایں جگہ کوں، جیڑھے بھائی ہور او چاتی ودن گندم وغیرہ، میں او اڳوں چا تے میں خود پریشان تھی ڳیاں، پتہ نہیں اتوں کیا آ ڳئی ہے۔ ماشاءاللہ، فل دیسی ماحول۔ ماشاءاللہ سارے بھائی ہوراں کول پچھدے ہیں کہ گندم وغیرہ کیویں کڈھویندے پئن، کیویں۔ جی، السلام علیکم۔ صحیح نکلدی پئی ہے۔ اچھا، ماشاءاللہ، لیکن ݙٹھا ونڄے نا، پچھوں گندم وغیرہ جیڑھا چاچا اتے کھڑ تے کڈھیندا کھڑا، بالکل اوندی ہمت ہے۔ ماشاءاللہ، ݙیکھو تاں صحیح، اڳوں مشین دے سامݨے کھڑ تے کیویں وچ پیندا کھڑے۔ ٹھیک ہے، ماشاءاللہ، بہت ہی اچھا لڳدا پیا ہے۔ اگر تہاݙے دیہات دے وچ یا تہاݙے شہر دے وچ ایہو سارا ماحول ݙیکھݨ کوں ملے تاں تہاکوں کیویں اچھا لڳدا ہے؟ میکوں کمنٹ وچ تساں لازمی ݙسیسو کہ تہاکوں آنا ساݙی ویڈیو کیویں لڳدی پئی ہے۔ خاص کر آنا تساں ساکوں کمنٹ وچ شے لازمی پچھی کرو کہ ساݙے دیہات کیویں اچھا لڳدا ہے۔ ٹھیک ہے، جیڑھی شے دے نال تساں کہسو، باقاعدہ اساں اوں جگہ تے ویسوں، اوں مطابق اساں ویڈیو بݨیسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ جی سئیں، اے سامݨے تساں ݙیہدے پئے وے سئیں ہے نا۔ جی سئیں، اے ہݨ بھائی ہوری ملن، ٹھیک ہے۔ اے سامݨے بھائی ہوری ودے ہن، انہاں نے پچھے سئیں، تساں کشے واسطے ویڈیو بݨیندے ودے وے، کیوں بݨیندے ودے وے؟ میں آکھیا سئیں، ساݙے یوٹیوب تے ہک چینل ہے، اساں اوندے واسطے بݨیندے ودے ہیں، تہاکوں ݙکھا ݙینے۔ انہاں آکھیا، چلو سئیں، ساکوں آپدے چینل تے وزٹ کرݨ ݙیو، ساکوں آپدے لنک ݙے ݙیو۔ اساں آکھیا، حاضر باش۔ جی سئیں، ماشاءاللہ، تساں ݙیہدے پئے سامݨے کیویں فل اچھا اے لڳدا پیا سئیں، آپدے دیہات دے جا تے گندم وغیرہ تساں ݙیہدے پئے وے، ٹریکٹر وغیرہ آپدا چلدا پیا ہے، بالکل صحیح ہے۔ تے سامݨے بھائی ہوری ٻیٹھن جیڑھے سئیں نا، جیڑھے ویلے گندم نکل ویسی، ول اوندے بعد سئیں او اے کریسن، انہاں کوں تھیلاں وچ پیسن، تھیلاں وچ پا تے ول انہاں کوں اڳاں گھراں دے وچ بھیجیسن آپدے آپدے۔ اوئے، اے اوئے، بھائی نا مذاق ݙیندا پیا یاراں دوستاں دا، جیویں ہوندا ہے اپݨے آپ دے وچ۔ ٹھیک ہے۔ فل اتھاں دیسی ماحول ہے، فل مزہ آندا پیا ہے۔ کیویں تہاکوں ساݙے دیہات دا ماحول لڳدا پیا ہے، کیویں تہاکوں مزہ آندا پیا ہے نا؟ ساکوں بغیر کمنٹ لازمی ݙسیسو کہ ساݙے دیہات تہاکوں کیویں لڳدا پیا ہے، کیویں بالکل فل انجوائے کریندے پئے نا ساݙے دیہات وچ۔ تساں پچھوں ݙیکھ سڳدے ہو بھئی ہوری گڈا وغیرہ چاتیاں نے، ٹھیک ہے۔ اوندے بعد اے ہک بندہ اتھوں ویندا گڈا چیندا، ٻیا بندہ اتھوں چا تے اتھاں آ ویندا، ٹھیک ہے۔ اے پچھوں ݙیکھو بھائی ہوری چاتی ویندے، من تے اتھاں سٹیسن، ٹھیک ہے۔ ول او اڳوں مشین جو نکلسی، کیونکہ ہݨ میں اتھاں رات دے دیہات دے ݙیہدا وداں، میکوں ٻہوں ہی اچھا لڳدا پیا ہے، ٻہوں اچھا لڳدا پیا ہے اتھاں آپ دے دیہات جا تے۔ ساکوں کمنٹ وچ تساں لازمی ݙسیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ٹھیک ہے۔ تے ویڈیو دے نال رہسو، ویڈیو اینڈ تک تساں ݙیکھسو۔ اوندے بعد اڳاں ٻہوں اچھا ماحول ہے، اڳاں تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے سئیں۔ ماشاءاللہ چاچا جی داݨے شاݨے چھکی کھڑے ہن، کم کوں چھکی کھڑے ہن۔ اڳاں تہاکوں چل تے ݙکھینے، اے سئیں داݨے نکلے پئن ماشاءاللہ۔ اے پنج توں چھی گن ماشاءاللہ بھرے پئن، تہاکوں اندروں وی ݙکھا رہے نے ماشاءاللہ۔ اور سئیں داݨے ماشاءاللہ بالکل موٹے ہن، بالکل صحیح ہن ماحول دے نال۔ چاچا جی، میکوں ہک ڳالھ اے ݙسو کہ گندم بالکل داݨے وغیرہ بالکل صحیح آندے پئن نا؟ بالکل موٹا داݨا جیویں چاہیدا ہوندا ہے نا؟ چاچا جی وی آہدن داݨا بالکل موٹا ہے، بالکل صحیح داݨا آندا پیا ہے۔ اے کہ سئیں، ویلھے بندے کوں آپاں کم تے لا ݙتے۔ اپݨی زمین گھن آئے، زمین چکر شکر لئی ودے۔ اے کو چیک کرو سئیں، چیک کرو سئیں، چیک کرو۔ صحیح آندا پیا داݨا، خراب ہے؟ پچھوں تساں ݙیہدے پئے وے سئیں، مشین وغیرہ چلی کھڑی ہے، گندم وغیرہ، کݨک وغیرہ نکلدی پئی ہے۔ ٹھیک ہے، ظفر صاحب ساݙے نال کھڑے ہن، ماشاءاللہ انہاں دی کݨک وغیرہ نکلدی پئی ہے، فل انجوائے کریندے پئے ہن۔ کہ میں انہاں دے کولوں وی پچھیا کہ تہاݙی کݨک وغیرہ دا داݨا کیویں آندا پیا، بالکل صحیح آندا پیا نا؟ انہاں آکھیا بالکل، بالکل وی صحیح آندا پیا، جیویں ساکوں چاہیدا ہوندا اونویں آندا پیا۔ ٹھیک ہے سئیں، ہݨ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں ساݙی ویڈیو کوں لائک کرے، کمنٹ کرے، اوندے بعد ساکوں ݙسائے کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ ساݙے چینل کوں تساں سبسکرائب کرے، اور اوندے بعد اساں ہݨ اتھاں کرینے ویڈیو دا اینڈ۔ ول انشاءاللہ نویں جگہ، نویں ایندے نال، نویں ویڈیو نال اساں تہاکوں ملسوں۔ ساکوں اجازت ݙیو، آخری دفعہ ہتھ لا ݙیسو سئیں ظفر صاحب، مہربانی سئیں، اللہ حافظ۔